آسرے کوئی نہ، بلکہ یوم یفر المرء من اخیہ، ݙینہہ دا بھرا بھرا کوں بھڄ ویسی۔ سکا پتر تھی کے والد کوں کنڈ کر ویسی، بلکہ مزید حیران تھیسے کہ یود المجرم لو یفتدی، ݙیہاڑے قیامت دے مجرم آپ کھڑا آہدا ہوسی، یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ ومن فی الارض جمیعا ثم ینجیہ، کلا انہا لظی نزاعۃ للشوی۔ فرمایا جیں ویلے مجرم پھس ویسی، ساݙی عدالت وچ اڑ ویسی، جواب نہ ݙے سڳسی، تے جیں ویلے اوندے اتے ساݙا آرڈر دوزخ دا چلسی، مجرم آپ آکھسی، ربا میݙے پتریں کوں بھا لا، میکوں بچا۔ یومئذ ببنیہ، ہتھ نال پتر ݙیسی، ہتھ نال پوترے ݙیسی، ہتھ نال بھرا پیش کرݨ دی آفر کریسی کہ یومئذ ببنیہ، کہ میری جگہ میرے بیٹوں کو لے جایا جائے اور میرے بھائیوں کو دوزخ میں ڈالا جائے، میری جگہ میری گھر والی کو ڈالا جائے دوزخ میں، اور میں تمام زمین دیتا ہوں، من فی الارض جمیعا، جتنی میری زمین تھی، جائیدادیں تھی، خزانے تھے، جو میرا مال و متاع تھا، سارا دینے کو تیار ہوں، مجھے بچا دیا جائے۔ خدا فرمیسی، کلا، اے نہیں تھی سڳدا، کرینہہ توں ڈھکیجن ٻئے۔ کلا، ہرگز اے تھی ہی نہیں سڳدا، عدالت ساݙی ہے۔ کرینہہ توں ڈھکیجن ٻئے، کرتوت تیݙے پکڑیجن ٻئے، کلا، یہ ہو ہی نہیں سکتا، ہرگز یہ ہماری عدالت میں چل نہیں سکتا۔ جو کرے گا وہی بھرے گا، جو برائیاں کر کے لائے گا اسے ہی گھسیٹا جائے گا، جو ہماری شریعت سے ٹکرائے گا اسے ہی دوزخ میں جلایا جائے گا، کسی اور کوں اساں پکڑݨا۔ اتھاں چل ویندے، چلو کرے کوئی تے ولا کیس ٻئے تے کرا چھوڑیا، نہ کہیں دا قسم ٻئے کوں چوا چھوڑی، ہتھ پت کہیں دے اتے ولا تری سپارے کہیں ٻئے کوں چوا چھوڑے۔ اے تیݙا سارا دماغ خراب ہے جو سر درد کہیں دے، پھکی ٻئے کوں کھوا ݙیو، ڈھڈ درد ٻئے دے تے ٹکی گولی ٻئے کوں ݙے ݙیو۔ چور چوری کرے، کرے کوئی، پتوں چاچا ودا ݙیندے۔ جھابا جیکوں اپݨا پتہ کائنی جو اندر کیا ہے۔ توں ڈھیر سیاݨا تھی ڳئیں، توں ڈھیر ماما لڳدیں، بلا شک توں اوندا بابا ہیں، او تیݙا پتر ہے، کیا توں اندر ڄاݨدیں جو اوندے کیا ہے؟ تری سپارے کوں سر تے رکھ کے گواہ پیا بݨیندیں جو میݙا پتر بے عیب ہے، ہو سڳدے عیب ہزار ہووے۔ تیݙے ݙیہاڑے قیامت دے قرآن نال جیں ویلے ٹاکرا تھیسی، تیݙا پیو نہیں چھڑا سڳدا۔ پتریں کوں چاوݨ ݙے، بھراویں کوں چاوݨ ݙے، جو ہے اوہو آوے۔ شریعت دا نظام ہے، البینۃ علی المدعی والیمین علی من انکر۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، فیصلہ کرݨا ہووی تاں اصول ترائے ہن۔ اے ڈھیر مہاندرے پئے ہوسن، مطلب اے چھپر ٻہدے اور ٹھیہا باز۔ فیصلہ کیا کریسن؟ ایکوں رہوݨ ݙیو، ایندا پتر قسم ݙیوے۔ کیوں؟ ڈھڈ درد تیݙے ہووے، گولی ٻئے کوں کھواؤں، ٹھیک توں تھی ویسیں؟ شریعت دا نظام ہے کہ البینۃ علی المدعی والیمین علی من انکر۔ نبی صلی اللہ علیہ وسلم، مقدمہ کوئی آوے، جیڑھا ہے مدعی، اوندے کولوں گھن گواہ، فیصلہ سݨا۔ جے گواہ نہ ہوون، ول ہوندے کولوں چپ چاپ ملزم تے منکر تے نال مطلب ہے مدعا علیہ کولوں منوا، پیار نال منے تاں فیصلہ اوندے خلاف سݨا۔ جے او منیندا نہیں، اے گواہ ݙیندا نہیں، قسم اونکوں چوا۔ اوہو جیڑھا ملزم آہدے، قسم فقط او، اوندا پیو وی قسم نہیں ݙے سڳدا، اوندا بھرا ہی نہیں چا سڳدا۔ جے چویندا پئیں تے شریعت دے خلاف تیں کیتے، ول ٹکر تیݙی قرآن نال ہوسی۔ آہدن کائنا سی، اساں ایندی ڳالھ نہیں منیندے، قرآن تاں اوہو ہے، کوئی ٻیا قرآن ہے؟ مطلب ہے، اوں ملزم دا پیو قرآن چاوے، ول من ڳئی، او آپ چا چاوے، ول کیوں نہیں منیندا؟ ضروری سارے وسیب کوں بدنام کرݨے، سارے کوں برباد کرݨے؟ کیس کہیں دا، ڳالھ کہیں دی، پھسیندا کہیں کوں ہے، شرم نہیں آندی؟ فیصلے ایویں تھیندن؟ محض کرسی تے ٻہاوݨا سوکھا ہے، عدالت دے مطابق فیصلہ سݨاوݨا بڑا اوکھا ہے۔ حق انصاف تے فیصلہ کر، ݙا نہ آوے، مولوی مر نہیں ڳئے۔ ساݙے تے اعتماد نہ آوی، کوئی شریعت دا ہوسی تاں سہی نگہبان، جو زمین خالی تاں کائنی، جیلے خالی تھیسی نہ زمین بچسی نہ آسمان لبھسی۔ ڳالھ کوں سمجھے نا، فیصلے کرݨ دا کوئی ݙا سکھ۔ اے تیری دکانداری نہیں، اے کوئی مطلب ہے کاروبار نہیں جو جیویں مرضی فیصلے سݨائی آ۔ فیصلہ کرݨے تے پہلے قرآن دے نظام کوں پڑھ۔ واپس آنے ڳالھ اڳوں آویسی کجھ دیر بعد۔ مطلب ہے کہ البینۃ علی المدعی، کہ دعویٰ کرنے والے پر گواہ لازم ہے، اگر وہ گواہ نہ دے سکے تو قسم اس پر ہے جو مدعا علیہ ہے، یا جیکوں اساں ملزم آہدے ہیں، یا منکر یا مدعا علیہ آہدے ہیں، منکر آہدے ہیں، قسم اوندے کولوں۔ باقی جہان وی قسم ݙیوے، توں سوچ وی نہ، نہ تاں شریعت نال ٹکر ول تیری آ ڳئی ہے۔ ڳالھ کوں سمجھ ڳئے ہو نا؟ کوئی فیصلہ کتھائیں تھیندا پئے، پر لا دے اے پت تے اے نہ ݙیوے، ایندا